دروت و درہبات شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ شرپمند ہر جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپمنداں شما چارگا ات کہ گوستگیں بہر ءِ تہا ما مزن نامیں آرٹسٹ واجہ گوہرجی، حفیظ گوہرجی گوں ما گپ و تران ءَ اتیں، آئی ءِ سفر، آرٹ و جنجال و جیڑہ و بازیں چیزاں کہ استیں ہبر کنگا اتیں۔ مرچی پدا مئے ہی ہمے رد روان دیما روان ایں، ما گوں گوہرجی ءَ کہ استیں گپ و تران کنگا ایں و گوہرجی ءِ ہیال و لیکہاں آرٹ ءِ حوالہ ءَ شما کہ استیں آئی ءَ گوشدارگا ایں۔ واجہ حفیظ گوہرجی، یک ردے پدا تئی منتوار ایں کہ تو گوں ما ساڑی ئے، نشتگے من تو گپ و تران کنگا ایں۔ سلامت بات۔ ما دگہ چیزے گندگا ایں کہ مئے کرا اے تئی گپ بالکل وتی جاگہ ءَ بجا ایں کہ مئے علاقائی سطح ءَ، وتی ہند و دمگانی سطح ءَ انگت ءَ شعور ءِ ودگ ءِ انگت ءَ ضرورت ایں کہ آرٹ ءِ آ کہ استیں فن ءِ ارزشت ءُ اہمیت ءَ بزاناں۔ تو کہ کوئٹہ، کراچی یا دگہ جاگہ کہ استیں، گوہرجی صاحب کہ استیں روئے، اودا تو چو جہد کتگ کہ وتی آرٹ آناں چوشیں آرٹ گیلری ءَ ایر کنگ ءِ جاگہ ءَ یا کہ تاکہ مئے چاروک، مطلب، کراچی اگاں نشتگاں، ڈیفنس ءَ، گلشن اقبال ءَ یا دگہ جاگہ جاگہ نشتگاں، شمئے آرٹ یا کوئٹہ ءَ کہ استیں نشتگاں، شمئے آرٹ چو گیلریاں ایراں ہستاں اودا یا شما داتگاں یا شمارا چو آفر اش داتگ کہ ما شمئے آرٹ آناں ایر کنیں؟ جی ہو، مئے آرٹ گیلری ہستاں، سٹی آرٹ گیلری منی گروپ شوئی بوتگ۔ اے کجا ہے سٹی آرٹ؟ اے کلفٹن ایریا ہے، صحیح۔ عبداللہ شاہ مزار ہے، کم دیما سٹی ہے، بلائیں یک گیلری۔ صحیح۔ اور منا باز وشی بی کہ منی یک روچے کہ من اودا شتوں، من گو منی پینٹنگ بھی شما جتگا۔ تو آئی گو کہ گوہر جی، آپ کے پینٹنگ گل جی کے ساتھ لگے ہوئے ہیں۔ گل جی جو واہ، ہمارا واہ، آرٹسٹ واہ، ہے، واہ، واہ۔ یہ گل جی کے پینٹنگ اور یہ آپ کا پینٹنگ ہے۔ تو من باز وشی بو کہ منی پینٹنگ بھی ہمودا پاکستان نامور آرٹسٹاں گو یکجا ہمگرنچ کن۔ صحیح۔ اور دومی ایشی کہ دگہ ہم بازیں گیلری ہیں، مئے پینٹنگ ایراں۔ و کوئٹہ تہا آرٹ گیلری ءِ وجود ہم نیست کہ ما اودا، حالا بلوچستان ءِ گپاں، بلے بلوچستان تہا کہ کوئٹہ ہے، جو کوئٹہ تہا آرٹ گیلری جند نہیں کہ ما کجا وتی آرٹ ءِ ایگزیبیشن پہ کناں۔ صحیح۔ اور ما حکومت بلوچستان ءَ ہم ریکویسٹ کناں کہ مئے یک بلوچستان سطح ءَ یک آرٹ گیلری جوڑ بکن تاکہ ہمے بلوچستان ءِ ہرچی کہ آرٹسٹ آں آیانی پینٹنگ اودا ڈسپلے بباں۔ صحیح۔ اور یعنی مختلفیں آرٹسٹانی پینٹنگ گسا تک محدود آں۔ تو ما ہمے حکومت بلوچستان ءَ ہم ریکویسٹ کناں کہ ہمے بلوچستان ءِ آرٹسٹاناں اے حوصلہ افزائی ءَ بکن، آنی پینٹنگ آں گیلری آں تک محدود بکن تاکہ عوام بگندیت و سرپدی ببیت۔ صحیح۔ اے مئے واہگ۔ جوان۔ اچھا گوہر جی، ما گندگاں کہ ادا بازیں آرٹ تئی لگوک ایں، دگہ لہتی آرٹ کہ استیں ادا مئے کش گورا ہیر ہما چاروک گوش داروکاں پیش داشتاں، پدا ہمانا پیش داریں۔ آیا تو اشانی کہ استیں آفر ترا رستا ہے آرٹانی کہ مطلب متوقع ہاں کہ تو آنا ہمیں زوتا آہاں کہ ہما کہ تئی آرٹ لوٹوک آنا سر کنے یا اگاں نہ اے انچو تو جوڑ کنانے ایر آ تئی کرا؟ نہ، الحمدللہ، نوں آرٹ گردش ءِ تہا آں۔ واہ۔ جی ہو، میں ہمیں پینٹنگانی تہا دو سے پینٹنگ کہ ہستاں، آ 20 20 و 30 30 ہزار ہم بہا بوتگاں۔ اور میں انو تربت، جو کہ یونیورسٹی انت، تو آئی تہا ما وتی آرٹ ایگزیبیشن کو، اودا میں دو پینٹنگ ہم بہا بو 60 ہزار۔ اور الحمدللہ گرلز کالج تربت تہا ہم میں دو پینٹنگ بہا بو، اودا ہم 40 ہزار، صحیح۔ 20 20 ہزار۔ تو اے بلائیں وشی گپے کہ میں رنگ بروش زر ہم درائے گا شاہی تہا میں آرٹ انچکو حوصلہ افزائی بوگا ہیں۔ جوان، اے بسر شریں گپے، بسر تو مثال دات کہ اودا آہانی آرٹ کہ استیں 4 لکھ چہ کمتریں آرٹ نیست۔ جی ہاں۔ بلے اے وشیں گپے کہ تو چہ وتی مردماں ہمے 20 ہزار، 30 ہزار، 40 ہزار دیگا تو چہ آہاں وشے کہ کم از کم انچکا و زورگا۔ پرچہ کہ معاشی مسئلہ مردمانی استاں، مئے نیمگا باز گیشتر مردم معاشی جنجالانی آماچاں، ہما اسٹوڈنٹ آں کہ آنی دل کشی کہ میں آرٹ ءَ بزوراں، آ و کہ استیں زرت نہ کناں اے آرٹ ءَ۔ تئی حوالا مطلب ہما کہ وانندگیں طبقہ ہیں، ہما کہ ہستومندیں طبقہ ہیں، اگاں آ کہ استیں ہمت بکن اے آرٹ ءِ پروموشن ءِ واسطہ ایز اے بلوچ، آ چونیں کردارے تئی حوالا ادا کت کن؟ تو ایشی ایش کہ ایز اے بلوچ یک کردارے کہ ادا بکنت، ہمے ہما پینٹنگ یعنی ڈنی سطح سفر کناں۔ ہاں۔ جیسے کہ انوں مارا یاد بیت، انوں تربت ما ایگزیبیشن کو ڈاکٹر مالک آت، میں پینٹنگ نہ چارے۔ تو گوشتے کہ بھئی باز خوبصورتیں آرٹ ء۔ من بلوچستان ء نا، من ایز اے سابقہ وزیر اعلیٰ بوتگوں، وہدی مختلف جاگہ میں آرٹ ایگزیبیشن ء من شتگوں، لیکن اے وڑیں پینٹنگ من نہ دیستا۔ واہ۔ ہاں۔ سابق وزیر اعلیٰ سابقہ وزیر اعلیٰ کہ آ مختلف جاگہ شتا، وزٹ کرتا، و آئی 25 لاکھ اعلان کرت۔ و مارا امید ہے کہ آ دنتش۔ صحیح۔ ہاں۔ اے 25 لاکھ شما ادارہ واسطہ کہ شما ایک آرٹ اکیڈمی جوڑ بکنے، یا شمارا ذاتی صورت ء کسن دایگ لوٹگا شما حال بوتا ڈاکٹر صاحب گوما؟ ڈاکٹر صاحب گوشگا ہیں کہ آرٹ پروموٹر نام ء ما گو یک ما ادارہ مرا، مرا و شریف قاضی را۔ صحیح۔ تو ما گو یک ادارہ ہستیں، تو آ گوشگا ہیں ما شمارا ہنو 25 لاکھ دیاں، شما وتی آرٹ ء پروموٹ کنی۔ آرٹ پروموٹر ء نام ء کہ یک ادارہ پچ کرتا، تو آئی کہ 25 لاکھ دا بزاں میں آرٹ ء را ہمائی پروموٹ باز زبردست، باز زبردست۔ شریں گپ۔ تو ما ہمے لوٹاں کہ اے وڑیں بازیں مردم ہستن کہ آ گوں آرٹ ء، آرٹسٹاں تعاون بکن، تو آرٹ وت دیما روت۔ صحیح۔ بچار ڈاکٹر عبدالمالک صاحب کہ اسنے اعلان کتا، جار جتا و امید انت کہ ہا شمے ہی مدد و ہمراہداری کمک کن۔ بلے شمے کرا وتیگا کہ استیں فیوچر باندات واسطہ گڑا تئی شریف قاضی کہ مکران آرٹ پروموٹر سوسائٹی، شمے کرا وتیگا گڑا اے پروگرام یا پلاننگ چی استیں کہ اگر شمارا فنڈنگ کنگ بی، شمے کسیں ادارہ ای باقاعدہ وتی پادانی سرا اوشتی، آ کجام کجام کارا شما کنگ لوٹے؟ تو ما ہمے لوٹاں کہ ما وت یک پرائیویٹ ادارہ آرٹ اسکول یک پچ کنگا آں اور ایشی تہا من و شریف قاضی ود ٹیم تقریباً 10 مردم ء ضرورت بی۔ آ 10 مردم ود ٹیم ہما یک ادارہ کہ بنداں اور ایشرا ما آرٹ گیلری ہم کناں، ایشی تہا وتی کلاساں شروع کناں، ایشی تہا خطاطی بی، ایشی تہا پینٹنگ بیت، ایشی تہا مختلف ایونٹس بنت آرٹ ء۔ تو ما تربت ء تمامیں جو گونڈواں آ ہم کاینت ادا کلاساں، کلاس گراں اور سیکنڈ ٹیم با آرٹ سکاں، خطاطی سکاں، پرچہ کہ پارسی یک شعر ہے کہ گر ہمے خواہی کہ باشی خوشنویس، می نویس و می نویس و می نویس۔ واہ، تو لوٹے کہ منی خط ء تا نکار بے، بلک، بلک، بلک۔ تو مرچی ایں رجحان ء ما گندگ ء کہ گونڈو ء را تو اسکول ء وانینگ ء ایں، بلے آئی خط خراب ایں۔ ایز اے استاد ما مارکنگ کہ کناں، ما گڑا آئی خط ء کہ چاراں خراب ایں، گڑا ما آرا اگنور کناں، آرا نمبر نہ دیاں۔ اور آئی کہ خط وش ایں، لیکن آئی سوال ہم غلط لکھتا، بلے آئی خط ء وشی ہم ایکسٹرا آرا نمبر دیاں۔ تو ہمے وجہ ء من لوٹاں کہ خطاطی ء واسطہ لازمی کہ آ زاگ و آ پس وتی زاگارا ایوڑیں ادارے بہ با کہ ایشی خط خراب ایں و ایشی خط ء وش کنگ ء طریقہ چون ایں۔ تو ہما خطاط ہستاں، آیانا شریں اندازیاں دیما پیش داراں کہ خطاطی چون سکے۔ تو خطاطی ء کستیں گپ جت، ما گندگا ایں کہ اے آئی، آرٹیفیشل انٹیلیجنس کہ استیں اتکا متعارف بوتا و ایسرا باز کار بوگا ایں۔ گشندہ کہ استیں ساڑی نہیں، میوزیشن ساڑی نہیں، تو آئی پرومپٹ داتا کہ استیں گانا تیار ایں، ہما وڑا ردم جنگا ایں، ڈریس ہما وڑا کہ استیں آئی پر ایں، تو چہ پنجگورا نادینے، آئی بیک گراؤنڈ پنجگور ظاہر ایں، گوادر ظاہر ایں، تربت ظاہر ایں۔ آرٹیفیشل انٹیلیجنس کارا کنگا ایں۔ آیا شمارا بچار، چونکہ ان پیج ء ایدگہ نبشتہ ء واسطہ بازیں سافٹ ویئر اتکگاں۔ خطاطی یا آرٹ ء حوالہ ء چوشیں مطلب ترسے یا چوشیں خدشہ شمارا است کہ آؤکیں وہدا شمئے کہ اے آرٹ ایں، فن ایں، خطاطی، ایشی سرا اثرے دور دات کت بکن؟ نہ سر، گپ ایش کہ ایز اے استاد، استاد ء دماغ ء تہا آ کلر موجود ایں، استاد ء دماغ ء تہا آ تھیمز کہ موجود ایں، آ آئی تہا موجود کمپیوٹر تہا موجود ایں۔ کمپیوٹر تہا نیست ایں۔ کمپیوٹر ایش کہ آرا ایک رہنمائی کا، آ اسکرین ء چارگا ایں، شاہی آئینکا متاثر نہ بی۔ ایز اے استاد کہ آئی دیما نشتا، آئی دستا چو گیت تو آرا چو سرپدی دا، من گوشی کہ اے استاد ء چہ زیادہ سکی، بجائے کہ آ کمپیوٹر ذریعہ آ تیوگیں روچاں منندی آ انکہ نہ سکی۔ صحیح، صحیح، باز جوان۔ حفیظ گوہر جی، باز وشیں مجلسے گوں تو نیادی بوگا ایں۔ جی دوستاں مہرباناں، بسر ما حفیظ گوہر جی گوما گپا اتیں کہ نوکیں ٹیکنالوجی، نوکیں زمانگ اتکا، تو آرٹ ءَ چے حد ءَ کہ استیں ترس یا خطرہ استیں کہ آرٹ یک وہدی گار بہ بی یا کہ استیں پشتا برو۔ بلے حفیظ گوہر جی ءَ باز زیبائیں کہ استیں گپے جت کہ شما گوش داشت یہ گپ کہ آ کہ استیں کریئیشنی انسانی دماغ ءِ تہا چیز استیں، ہما چیز کہ استاد پیدا کن، آ کہ استیں آرٹیفیشل چیزے توکا کشش نیست۔ حفیظ گوہر جی صاحب، اچھا، ما تئی قدردانیں، ما تئی آرٹ ءِ، تئی کہ استیں ازم ءِ کہ استیں منوگریں، پمیشکا مرچی من تو یک جاگہ ایں۔ جی ہاں۔ من کہ استیں، منی لفظ کم اَنت تئی واسطہ کہ من بگوشاں باز وش، باز زبردست، منی ہیالا اے آرٹ ءِ قدا، اے منزلتا اے باز وش کہ استیں پورا کت نہ کن۔ ہاں، البتہ اے محبت ءِ، اے مہر ءِ کہ استیں درشانی ءَ ما اے کت کناں کہ من ترا وتی یک کتابے کہ استیں سوگات کناں، بلوچی لفظ بلد، اے کہ استیں، اے مہر ءِ محبت ءِ کہ استیں من ترا ایشرا ہوار کنگا دئیگا۔ ایشی ءَ اے تئی کرا ایر بی، تئی کہ استیں لائبریری ءَ ایر بی، تئی زہگے دست ءَ کپی، تئی اسٹوڈنٹے کہ استیں اے چاری، او ایشرا کہ استیں تئی محبت، منی محبت، مہر کہ استیں ایشی تہا ہوار ایں۔ سلامت باتے، سلامت باتے۔ تو اے حفیظ گوہر جی صاحب، ما کہ استیں سائنس و ٹیکنالوجی ءِ یا ایشانی کہ استیں گپاں ایں، ہبراں ایں کہ اے نوکیں زمانگ ءِ تہا، بلے شما کہ استیں اے سائنس و ٹیکنالوجی ءِ ہواری ءَ وتی آرٹ و ازم ءِ تہا جدت کجام وڑا آرگ ءِ جہد ءَ کنگا ئے یا کجام وڑا شما نہ ایوکا بلکہ مئے آرٹسٹ اے نوکیں زمانگ ءِ ہمراہی ءَ آہاں وتی آرٹ ءِ تہا اگاں ما مرچی ءَ چہ 20 سال پشت ءِ گپ ءَ جنیں، ظاہر شما ونتگ، آرٹ ونتگ، شما استاد ئے، یک کالجے ءَ کہ استیں باقاعدہ وانین، شما آرٹ ہسٹری ءَ سرپد ئے۔ تو اے مرحلہ ءِ تہا اگاں ما 2 سال، 10 سال ءِ گپ ءَ جنیں یا انو گپ ءَ جنیں، تو آرٹ ءِ تہا استیں وہد ءَ آ کجام ٹرینڈ یا کجام جدتاں کہ استیں آ اتکگاں، کجام ماڈرن چیزاں کہ آرٹ ءَ اڈاپٹ کتگ ءُ وتی نیمگ ءَ زرتگ۔ انوں موجودہ گپ ءَ، جی ہاں، جی ہاں۔ موجودہ گپ ایش کہ آ وہد زمانی ءَ ما ہم گپ ءَ جنیں، پدا موجودہ ءَ کائیں۔ گپ ایش کہ آ وہد زمانی ءَ ٹیشن بوتا، سیزان بوتا، گوگین بوتا، وینگا بوتا، پکاسو بوتا، مائیکل اینجلو بوتا۔ آ وہدا رنگ ءِ رجحان نہ بوتا، رنگ موجود نہ بوتا، چون رنگ پٹتا، چون تخلیق کرتا، چون وتی آرٹ ءَ را پروموٹ کرتا، دیما پیش داشتا۔ آ وہدا کینوس ءِ وجود نہ بوتا۔ صحیح۔ مرچی تمامیں سہولت موجود آں، تو بایدیں مئے آرٹ شہ آیاں ہم بہتر بباں۔ بلے ایشی کہ آیاں چکا جہد کو، ہم یک کلرے پٹگ ءِ واسطہ، چاہے آ کوہانی تہا موجود اتاں، چاہے درچے تہا موجود اتاں، چاہے کجام جاگہ آیاں پٹے تو آیاں پیس پیس کرتاں، آیاں پدا چانی کرتاں، آیاں پدا آپ مان کو کلر بنائینتاں، پگمنٹ موجود نہ بوتا، چونیں طریقہ یا نیچر طریقہ بوت کن شہد ءِ گونی دیستا، آیانی تہا ہمے کلر مکس کرتا و بنائینتا۔ دگہ کہ نیچر جو درچ ءِ تہا یک شیرگی در کیت، آیاں مکس کرتا و کلر بنائینتا۔ صحیح۔ اے کہ، یعنی آیاں پینٹنگ و مرچی پینٹنگ ءِ تہا زمین و آسمان ءِ فرق ایں۔ صحیح۔ اور مرچی ما سرپد نہ ایں کہ کلر شہ کجا جوڑ بی، چی ءَ چہ جوڑ بی، بلے کلر ءِ آ وہد ءِ کلر ءَ زیادہ تر لائٹ بوتگاں بہ نسبت ءِ مرچی ءَ۔ اچھا۔ اور مرچی دور ءِ تہا تمام چیز موجود آں، لیکن ہمیش ایں کہ ہما ٹیکنیکل طریقے ءَ ما آرٹ ءَ دیما برت نہ کناں، نہ سمجھاں، نہ زاناں۔ صحیح۔ گڑا ایشی ءِ مطلب دیما اڑاند ءِ جند چی ایں کہ ما مطلب کوشش نہ کنیں یا وسائل نیست مئے مردمانی کرا کہ آ ٹیکنیکل وڑا کہ استیں وہد ءِ ہمراہی ءَ وتی آرٹ ءِ تہا جدت بیار؟ من چونکہ پیسرا گوشت کہ ہما آرٹسٹ کہ شودایاں فائنل کرتا و ہما تھیمزانا سکتا، ہما ٹیکنیکانا سکتا و گسا تک محدود ایں۔ تو ایشی مستری وجہ ایش ایں کہ شوق صرف ہمائی تہا بوتا و شمودا ختم بوائیں۔ بایدیں آدگہ عوام ایشرا انکریج کن۔ صحیح۔ دومی، ہر ڈسٹرکٹ ءِ مئے ہیڈ ءَ را پدا ریکویسٹ کنیں کہ آیانا رنگ و برش بدے، آرٹسٹ آنا یک روچے میٹنگ کا، بلائے شمئے ضرورت چیا؟ واہ، واہ۔ شما کار پرچہ نہ کنگا؟ ادا ڈگری ہولڈر کہ ہستاں درو بے روزگار آں۔ کمیشن ءَ یک پوسٹ آتا، وہ ہمائیں پدا پوسٹ آئے گا نہیں۔ بلوچستان یونیورسٹی فائن آرٹس ءَ بند کنگ ءِ کوشش ءَ، بند ہم کنگ ءَ ایں۔ اے وڑیں رجحان کاینت، بلے ایش کہ تو ہما آرٹسٹ ءَ را رنگ دے، برش دے، چمی اے آسمان تو نہ کپی۔ صحیح۔ تئی جندے آرٹ پروموٹ بی، تئی ثقافت پروموٹ بی۔ تو ما ہمے گوشگا ایں کہ آئی ہم کمک کنے۔ صحیح۔ اچھا، ما باز رندا گندیں کہ شما وال پینٹنگانی تہا ہم کہ استیں گندگ بے کہ وال پینٹنگ، پینٹنگ کنگا۔ مطلب، ایشی ءَ چے فائدگ رست کت کتے سوسائٹی ءَ، یا شمئے چونیں تجربہ ای بوتگ کہ شما وھدے کہ پنجگور ءَ یا تربت ءَ کہ استیں شتہ بار زرتا؟ ہاں، اے بس باز وشی ہبرے کہ اولا ہمے دیوالانی سرا زندہ باد، مردہ باد لکھگ بوتا۔ صحیح۔ نوں مرچی آئی تہا مئے ثقافت، مئے کلچر، ہمے اقوال زرین کہ آ ٹوٹوہیں مفکراں وتی ہما ذہنانا چٹ ختم کرتا، یک کتابی شکل ءَ پیش داشتگا، نوں آیانا کتاب ءِ وانوک نہیں۔ ٹیکنالوجی دور ایں، ہر چیز سرچ کنے، ہر چیز کیت ایں۔ اور مرچی ہما چیزانا کتاب ءِ شکل ءَ زورن نوں دیوال سرا آویزہ کناں۔ صحیح۔ اور ہما کلچر ءَ وتی زیادہ تر ہما دیوال سرا آویزہ کنگا کہ معلوم چلتا پھرتا ہمے چیزاں پچاری و آ حب و واہگ بہ بیت ایں۔ صحیح۔ تو اے وجہ ما زیادہ تر وال پینٹنگ کنگا ایں۔ جوان۔ حفیظ گوہر جی، تئی دیوان مجلس سک باز وش ایں۔ ما ظاہر ایں یکے دیوان مجلس تہا کہ استیں سجیں گپاں بوت نہ کن، تئی گوما پدا کہ استیں دیوان مجلس بی، بلے گڈسرا تو وتی ہما کہ آرٹ ءِ کہ استیں شیدائی آں، ہما کہ تئی کہ استیں فینز آں، دور و دراج ءَ نشتگ آں، تئی آرٹ ءَ زورت، تو چے کلا، چے پیغام دئیگ لوٹے؟ چہ کلا ءَ ساری ما اول وتی پینٹنگ ءَ ترا دئیگ لوٹیں کہ ما یکے تئی واسطہ بنائینتا، باز وشیں پینٹنگے۔ اور اے پہ ما باز شرپ ءِ گپے، شرپ ءِ گپے۔ گڑا چاروکاں، گوشداروکاں، اے یک مہر ءِ درشانی ایں۔ واجہ حفیظ گوہر جی کہ استیں یک استاد آرٹ ءِ کہ استیں، آئی ءَ منا یک وتی جوڑ کتگیں آرٹ ءِ عکسے کہ استیں سوگات کتا۔ گوہر جی، من تئی باز باز منتوار آں کہ تو منا وتی گران بہائیں آرٹ ءَ کہ استیں منا سوگات کتا۔ و انشاءاللہ اے آرٹ مئے اسٹوڈیو ءَ نیکسٹ ٹائم ءَ تو کائے، اے ہمدا لگوک بی۔ المی ءَ۔ سلامت بات ئے۔ تو کلہا وتی پیغام ءَ چے گوشگ لوٹے؟ مئے پیغام ایش انت کہ ہما کہ وترا آرٹسٹ گوشاں، بلوچستان ءِ کجام پڑا نشتگاں، کجام جاہا نشتگاں، آ وترا آرٹسٹ گوشاں، آیانا آرٹ ءِ ڈگری دئیگ بوتا، المی کہ آ وتی فرض ءَ پورا بکن۔ آئی فرض چی انت کہ آ وتی کلچر ءَ پروموٹ بکن، وتی ثقافت ءَ پروموٹ بکن رنگ ءِ زبان ءَ۔ صحیح۔ اور وتی آرٹ ءَ پروموٹ بکن، کجا تھیمز ءَ کار کنگا انت، آ گوں آرٹ ءَ حب واہگ اگر داری، صحیح۔ صرف ڈگری ءَ تک محدود نہ انت۔ ڈگری ہوتا ہے جعلی ہو یا نقلی، صحیح، ہرچی کہ صحیح۔ رئیسانی گپ ہے، صحیح۔ بلے ایشی کہ ڈگری ہمارا کار نہ داں۔ صحیح۔ ما ہمیں گوشن کہ ڈگری ءَ گوں ساتھ ساتھ تو پینٹنگ آں دئے، تئی نام پہچان بی، تئی ڈگری ءَ کس نہ چاری، صحیح۔ تئی کارا چاری۔ جوان۔ ما ہمیں واہگ داراں وتی بلوچستان ءِ تمام آرٹسٹاں کہ مل کے متفق بہ بی اور وتی حق ءَ بگری اور کار کنی، شمئے ثقافت تئی دنیا ءَ پروموٹ بہ بیت، اے وشیاں برے۔ باز باز منتوار آں تئی، حفیظ گوہر جی صاحب، باز باز سلامت بات ئے۔ History maker Balochi.